دوستو آج کی اس ویڈیو میں آپ کو یہ بتانے والا ہوں کہ آپ کو 21 مرتبہ آیت الکرسی پڑھنے کے فائدے۔ اگر آپ یہ چاہتے ہیں کہ ہمارے کاروبار میں کچھ اچھی ترقی ہونا شروع ہو جائے، آپ یہ چاہتے ہیں کہ کوئی کام بھی میری مرضی کا ہونا شروع ہو جائے، اگر آپ یہ چاہتے ہیں کہ ہمارے کاروبار میں کسی بھی قسم کی کوئی رکاوٹ آ رہی ہے تو وہ رکاوٹ دور ہو جائے، یا ایسا ہوتا ہے کبھی کبھی ہم پیسہ بہت کماتے ہیں پر پیسہ آتا ہے آنے سے پہلے کسی کو دینے کی فکر پہلے ہو جاتی ہے، یا پھر ایسا ہوتا ہے کہ ہمارے گھر میں خیر و برکت دکھائی نہیں دے رہی ہے، کبھی کبھی ہم سمجھ نہیں پاتے ہمارے پیچھے کوئی دشمن پڑا ہے اور ہمارے پیچھے جو دشمنی کے ساتھ ہم سے مکمل طریقے سے برتاؤ کر رہا ہے، اس کے لیے آپ کو چاہیے جو آپ کے کاروبار پر، آپ کے مکان پر، آپ کے بزنس پر، آپ کی دکان پر جو طرح طرح کی رکاوٹ لگوا رہا ہے، آپ کو چاہیے کہ ان طرح کی تمام بندشوں کو، تمام رکاوٹوں کو، تمام جادو ٹونا جیسی بری آفتوں کو، بری بلاؤں کو روکنے کے لیے، ان تمام پریشانیوں سے بچنے کے لیے آج کی اس ویڈیو میں بہت ہی نایاب عمل، اگر آپ اس عمل کو صحیح طریقے سے کر لیتے ہیں، بہت چھوٹا سا عمل ہے، بس آپ کو کرنے کا طریقہ سمجھنا ہے، انشاءاللہ آپ کے کاروبار میں کبھی بھی رکاوٹ نہیں آئے گی، کبھی آپ کے کاروبار پر جادو ٹچ نہیں ہو سکتا، کبھی بھی آپ کے کاروبار پر، آپ کے مکان پر بندش نہیں لگ سکتی، دشمن کو منہ کی کھانا پڑے گی، دشمن کتنی بھی طاقتیں لگوا لے، کبھی بھی آپ کے کاروبار کے خلاف کالا جادو، کالا سائے کبھی بھی نہیں ہو سکتا۔ آخر دوستو جان لیتے ہیں اس عمل کے بارے میں، اس وظیفہ کے بارے میں، آخر وہ عمل کون سا ہے اور ہمیں کس طریقے سے کرنا چاہیے۔ تو ناظرین آپ کو کرنا کچھ اس طریقے سے ہے، آپ کو عشاء کی نماز کے بعد 21 مرتبہ آیت الکرسی کی تلاوت کرنی ہے۔ اگر آپ لوگ پڑھنا جانتے ہیں بہت اچھی بات ہے، لیکن اگر آپ لوگ قرآن پاک کو پڑھنا نہیں جانتے تو کوئی مشکل کی بات نہیں ہے، آپ ادب کے ساتھ باوضو ہو کر کے ایک جگہ عشاء کی نماز کے بعد بیٹھ کر کے آپ کو یہ چاہیے کہ 42 اگربتی لے لیجئے۔ 42 اگربتی لینے کے بعد آپ کو یہ چاہیے ایک گلاب جل کی شیشی، ایک عطر کی شیشی لے لیجیے، ایک گلاب جل کی شیشی اور ایک عطر کی شیشی لے لیجئے۔ آپ 42 اگربتی اپنے سامنے رکھیں اور ایک گلاب جل کی شیشی سامنے رکھیں، ایک عطر کی شیشی کو سامنے رکھنے کے بعد آپ سب سے پہلے 21 مرتبہ آیت الکرسی کو پڑھ لیں، یقین کامل کے ساتھ 21 مرتبہ آیت الکرسی کو سن لیں، ہمارے چینل کے ذریعے سن سکتے ہیں انشاءاللہ بہترین انداز میں۔ جب آپ 21 مرتبہ آیت الکرسی کو سن لیتے ہیں، آپ کو یہ چاہیے جب 21 مرتبہ آیت الکرسی پڑھنے یا سننے کے بعد ترنت آپ ان 42 اگربتی پر دم کرتے ہیں، پھونک مارتے ہیں اور گلاب جل کی شیشی میں عطر کی شیشی ڈال دیں، عطر کو مکس کر دیں اور اسی شیشی پر دم کر دیں۔ پھر آپ کو کرنا یہ ہے، آپ اگر اپنی دکان کے لیے کرنا چاہتے ہیں، اگر مکان کے لیے کرنا چاہتے ہیں تو آپ کو یہ کرنا ہے کہ جو گلاب جل ہوگا مکان کے چاروں کونوں پر آپ کو 3 دن تک تھوڑا تھوڑا ڈالنا ہے، 3 دن میں آپ کو بالکل ختم کر دینا ہے، رات کو بالکل سوتے سمے کسی کی نظر نہ پڑے۔ 42 اگربتی کا یہ کرنا ہے کہ آپ کو روزانہ 2 اگربتی عشاء کی نماز کے بعد آپ کو جلانا ہے، انشاءاللہ یہ 21 دن کی اگربتی آپ کے لیے ہوں گی۔ اگر آپ یہ طریقہ اپنا لیتے ہیں، اس طریقے کو سمجھ لیتے ہیں اور طریقے کے ساتھ کر لیتے ہیں، انشاءاللہ آپ اپنے کاروبار کا فائدہ دیکھ سکتے ہیں، آپ اپنے بزنس میں ترقی دیکھ سکتے ہیں۔ اگر آپ کے گھر میں کسی بھی طرح کا جادو ہو چکا ہو یا اثراتی معاملات ہو چکے ہیں، جیسے جادو، جن جنات، کالے سائے جیسے معاملات، بھوت پلی جیسے معاملات اگر آپ کے گھر میں پیدا ہو چکے ہیں، انشاءاللہ تبارک و تعالی ان اگربتی کی برکت سے، اس کے دھوئیں کی طاقت سے تمام بندشیں، تمام رکاوٹیں، تمام طرح کے شیاطینی معاملات کا خاتمہ ہو جاتا ہے۔ دوستو آپ اس عمل کو کر کے دیکھیں، بہت ہی آسان عمل ہے، انشاءاللہ یہ آپ کا یہ عمل کیا ہوا آپ کی زندگی کو بالکل بدل دے گا، آپ کے کاروبار میں ایسی رونقیں پیدا کر دے گا، ایسی ترقیاں ہونا شروع ہو جائیں گی،
कभी भी आपके कारोबार पर, आपके ऊपर, आपके मकान पर किसी तरह का कोई जादू टोना नहीं हो सकता। कोई कुछ भी करने की कोशिश करे, कभी भी आपके खिलाफ बंदिश नहीं हो सकती। तो दोस्तों, आज की इस वीडियो में इन्हीं तमाम फजीलतों के साथ इंशाल्लाह हम बेहतरीन अंदाज में आयतुल कुर्सी की तिलावत भी आपको सुनाने वाले हैं। अगर आपको वीडियो अच्छी लगी हो तो आप इस वीडियो को दिल से लाइक कर दीजिएगा प्लीज, और दिल से चैनल को सब्सक्राइब कर दीजिएगा, और इस वीडियो को ज्यादा से ज्यादा शेयर जरूर कीजिएगा। अगर कोई बात आपके समझ में ना आए, आप कमेंट बॉक्स में लिखकर हमें जरूर बताइएगा, और अल्लाह पाक के 99 नामों में से कोई भी एक नाम या आमीन आप लोग लिख कर के कमेंट बॉक्स में हमें जरूर बताएं। आइए नाजरीन, अब सुन लेते हैं दिल लगाकर आयतुल कुर्सी की तिलावत। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निही यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतूना बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निही यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतूना बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निही यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतूना बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निही यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतूना बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निही यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतूना बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निही
يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم
له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم
لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. صدق الله العظيم.